راڻيپور، رپورٽر مدد علي سولنگي، راڻيپور ۾ صفائي سٿرائي ۽ روشني جي ڪمن ۾ ڪوتاهي ڪندڙ ملازمن جي خلاف بنا ڪنهن فرق جي قانوني ڪارروائي عمل ۾ آندي ويندي. سيد صورت دستگير شاهه جيلاني محرم الحرام جي روٽن سميت شهر ۾ صفائي سٿرائي ۽ روشني جي مناسبت بندوبست ڪرڻ جي لاء تڪڙا قدم کنيا ويا آهن. جھانزيب بابر خبر موجب ٽائون ڪميٽي راڻيپور جي چيئرمين سيد صورت دستگير شاهه جيلاني پاران پڌرائي موجب چيو آهي ته صفائي سٿرائي ۽ روشني جي ڪمن ۾ ڪوتاهي ڪندڙ ملازمن جي خلاف بنا ڪنهن فرق جي قانوني ڪارروائي عمل ۾ آندي ويندي. ننڍن وڏن گٽر نالن جي صفائي سٿرائي ۽ مرمت جي لاء تڪڙا قدم کنيا وڃن جڏهن روشني جي لاء سڄي شهر ۽ ماتمي جلوسن جي گذرگاهن تي روشني جو بندوبست ڪيو ويو آهي جڏهن ته ٽائون آفيسر جهانزيب بابر جو چوڻ آهي ته محرم الحرام جي روٽن سميت شهر ۾ صفائي سٿرائي ۽ روشني جو مناسب بندوبست ڪرڻ جي لاء تڪڙا قدم کنيا ويا آهن. ٽائون ڪميٽي راڻيپور جي عملي کي عوامي شڪايتن جو ازالو ڪرڻ جي لاء پابند بڻايو ويو آهي، ڪوتاهي ڪندڙ ملازمن جي خلاف بنا ڪنهن فرق جي قانوني ڪارروائي عمل ۾ آندي ويندي.